السلام علیکم دوستو، میں ہاں تساݙا اپݨا شاعر شعبان جھلݨ شعبان۔ دوستو، بزدار حکومت 14 مارچ باݙینہہ سوار تمام سرکاری تے پرائیویٹ اداریاں کوں نہ صرف پنجاب دا ثقافتی ݙینہہ مناوݨ دا حکم ݙتے، بلکہ لازم وی قرار ݙتے۔ تے میں حکومت کوں باور کراوݨ چاہنداں، پنجاب دے 7 کروڑ سرائیکیاں دا ثقافتی ݙینہہ 14 مارچ نہیں بھل جو 6 مارچ ہے۔ اتے تساں ساریاں دوستاں کنے اے ارداس ہے کہ تساں چٹا سوٹ تے چٹی پڳ دی بجائے کالا سوٹ پاؤ۔ تساں سرائیکی اجرک یا تاں پڳ دے طور تے ٻدھو یا ول مونڈھے تے رکھو۔ اتے جیں سڄݨ کول کالا سوٹ نہ ہووے تاں پچھے او چٹا نہ پاوے، ٻیا کوئی وی سوٹ پا گھنے، کھٻی ٻانہہ تے جیڑھا او کالی پٹی ٻدھے اور اپݨا پرامن احتجاج ریکارڈ کراوے، تاکہ حکومت وقت کوں علم تھیوے کہ 7 کروڑ سرائیکیاں کوں نظر انداز نہیں کیتا ونڄ سڳیندا۔